ለመንግሥቱ ለክርስቶስ መንግሥቶ ወጽድቆ ዛወፈኒ አወፈይኩከ ስዑስ መቀርበት መንግሥተ ሰማያት አካያይዳን ዕላማን መርዓ ወይ ከዓ አፈጻጽማን ዕላማን ሓዳር ዝብል ርእስና ሃቦሞ ኣብዘን ክልተ ቁም ነገራት ክንጸንሕ እግዚአብሔር ፍቃዱን ክኸውን አቦታትና ብጸሎት ክትሕግዙና እዚኣ ርእስ እዚኣ ብዘይካ ንስተወሰኑ አካላት ንኹላትና ዝተቀረጸት አምላካዊ ሕጊ ፈጣሪያዊ መለኮታዊ ሕጊ ስለዝኾነት ካብዚኣ ዘምልጥ ሰብ የለን። ሰብ ተፈጢሩ ይውለድ ይዓቢ ናብ ሳልሳይ ዓለም ይሓልፍ ካብ ማህፀን ናብ መሬት ካብ መሬት ናፍቲ ሳልሳይ ሰማያዊ ናይ ዘለዓለም ገዛና እንኸደሉ በዚ ሓዳር መንገዲ ስለዝኾነ ካብ ሓዳር ዘምልጥ ሰብ ስለዘየለ ዋላኳት ጊዜ ብኻልእ ትምህርቲ ብኻልእ አካይዳ ዝፍጸም እንተኾነ እዚ እውን ክፍተት እናፈጠረ ስለዝኮነ ነዚ ሓጓፍ ነዚ ጸገም ዘይምዕሪ አካይዳ ክእርም ብዝኽእል እንተ ንጅምሮ ምንም ዘኽፍእ ስለዘይኮነ ዕላማን አካይዳ ሓዳር እንታይ ይኸውን ዝግብኦ ብኣምላኽና ዝብል ናብ ጥንተ መጀመርያ ክንጅምር እንከለና እግዚአብሔር ክልተ መናፍስት ፈጢሩ ዘይረአዩ ዘይድህሰሱ ረቂቃን ዝኾኑ ክልተ መናፍስት ግን ድማ ሕያዋንን ቅዱሳንን ዝኾኑ ንጹሃንን ዝኾኑ መነመን ይበሃሉ። እቲ ሓደ መልአክ ይበሃል ረቂቅ እዩ ግዙፍ አይኮነን መልአክ ይበሃል። ክፈጥሮን ከሎ እዚ መልአክ እዚ አባዚሑ ቁጽርን ስፍርን ዘይብሎም ዝተፈላለየ ስራሕቲ ዘለዎም ሓደ ጊዜ ተባዚሖም ዝመፁ መናፍስቲ መላእክት ወይ ከዓ መልአክ እንብሎም ከምሊ ቅዱስ ገብርኤል ቅዱስ ሚካኤል ሩፋኤል ሱራፌል እዚኦም ዝመሳሰሉ መልአክ መላእክት ስርሖም ክፈላለይ ይኽእል እዩ። ግን መናፍስቲ እዮም። ዝዋለዱ ዝወልዱ ዝባዝሑ አይኮነን። እንታይ ደኣ ሓደ ጊዜ ተፈጢሮም ተባዚሖም ዝመፁ ስርሖም ጥራሕ እናሰርሑ ዝነብሩ እዮም። ኣብዚ ምብዛሕ ዝበሃል የለን። ተወዲኡ ናይዚ ሓደ መንፈስ ጥራሕ ዝተውሃቦም ልእኽቶ ዝተውሃቦም ዕላማ ምፍጻም እዩ። በየናይ በቲ እግዚአብሔር ዘቕመጦ መንገዲ ይኸው ንቅዱስ ሚካኤል ንቅዱስ ገብርኤል ንቅዱስ ሩፋኤል ካልኦት ቅዱሳን ዝኾኑ ስርሖም እናሰርሑ ይነብሩ። ካልኦት ስርሖም ዘይሰርሑ ድማ ዕንቅፋት ሰብ ኮይኖም አጋንንት ሰይጣን እናበልና ንጽውዖም ብዘይኾን መንገዲ ዝኸዱ ማለት እዩ። ግን ድማ ሓደ መንፈስ ዝሓዙ ኩሎም። እሺ እቲ ካልኣይ መንፈስ ዝበሃል ግን ሰብ እዩ። ንሕና ኩላትና እዚኣ ዘለና መናፍስቲና። ካበይ መጽኡ ተተባሂሉ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጽሪ 26 27 ንረኽቦ። እግዚአብሔር ብናይ ባዕሉ መንፈስ ብናይ ባዕሉ ባህሪ ብናይ ባዕሉ ጸባይ ግብሪ ሰብ ዝበሃል መንፈስ ፈጠረ ይብል። ሰብ ዝበሃል መንፈስ ረቂቅ ፈጠረ። ሓዙለይ ኣብ መጽሓፍ ኸይድኹም ተመልሲኹም ክትርእይዎ ትኽእሉ ማለት እዩ። እዚ መንፈስ እዩ። ዘይተባዝሐ ስለ ዝኾነ ግን እዚ መንፈስ ክባዛሕ ኣለዎ። ንክባዛሕ ይብል ኣብ እዛ ቁጽሪ እዚኣ ቁጽሪ 27 28 ንክባዛሕ መጀመርያ ክፈሪ ኣለዎ። ምስ ፈረየ ይባዛሕ ምስ በዝሐ ድማ እታ ዝሃብኽዎ ምድሪ ክመልኣ ይግባእ ይብል።
كملأ طرح زي خونس بتأنا زدليو كم حدرا كتقملا يقبا يبلا بزيا بخمي من قدي كبازح يقبا زي حدا منفسي بخمي من قدي إذا بازحي تهذي تقوم نقر أبدا قصر معرف نافذي أنت يبل قصر عسران شوعتن عسران شمنتن هذون صوتا بمفتار يبل صوتا انتاي مالت صوتا تبعتاي صوتا أنستاي صوتا زبهال أفت تبعتاين أفت أنستاين اتحاد منفس أو كل يوم الله سب زبهال مالتي أو كل يوم سلازي إذا سبزي بينو كي يخون كبا حلو بيناي بتي أنستاين تبعتاين زبهال زسألو كامري زوصودا سيلي حمد مالتي ويكا مريت بذن خلته أنستيتي تبعتاي أبزا وشتفزي أخوينو كفري كبادح نمريت كملأ كجزء يبلنا كما يزبل صقا كما يزبل مستر أبزوم ناي ملائكتي بعلو أبادح وديو أبناي سفقن نسو بوينو طرح ذي كونه نحنا ونتحاويثنا مبادحتي كنبادح النخل تمريطنا مالتي زقرم خمي ذبل سرح نملأيت زيتو هذا نسل زيتو هذا لو أخته فلي زبل مالتي بتزيد اللي من قددنا نبادح زلنا وينبادح نملئ زلنا نفري زلنا خالي قداي خوينو إذا وهو تذقن نسبات نعاين نعاهمون نزحلفون نزمصون زيتو هذا عيو ويكع سراح أملاكاو سراح زي أهي بنالو إيشي إذا تبعتاي ويكع بخالي أنفساي إنو لطوتا اتسقا زخونة كامري زتفتر خوينو بخمي من قد إيو إذا منفس بهالسب كباز حوزخ الزبل عفت السقا كاب صغري كساب صفري بعلو بزيد الله مبازحي أكالات بمفتار بمسأل عقيمو كفلت زخيل سمعت كهلو وزخيل سحبت كهلو وزخيل فقر كهلو وزخيل بهذا من قد قريصو ويكعا هاندي سوا قي سوا إذي كلهم نبعلهم نبعلنا كرين نخيلنا كما يزبل سيلي إيو سيلي بالنازل له كبر مسقانا نعملخنا نفتارينا يبصحيهم إيشي إذن دحر كوينو إتي تبعتين إتا أنستيتن سبحالت بخمي من قد إيوم كتصامدو إتي منفذ بهالسا كبازحوه زخؤلو زبل عكايدا هيبنا يا أملاخ أريد ذا فترة معراف خلته أسري عسران 4 ماتيوس 10 شعنته أسري 5 إفيسون معراف 5 أسري 31 انتن أسا يوم تقصتات اليوم مرأي كال انتاي زبل أبزي اتم كلته صوتاتات زحازو ناب حدا كما تصلوهم كمي مالتي زي بمنفس حدث أو خلت يوم الله تحدث زبادح عندنا بسقا خلت سلزخونو بصوتا ناب حدا مسمصو إيو إذي منفس بهالكبادح زخيل يبل سلازي كافت تبعتاي اتسقا بموساد أنستيت قبرمو اتا أنستيتن اتي تبعتاين حدك خونا اللوام يبل بخمي حدا ناي مجمر يا حقي بفلاي هصانات وطات أو قرمسنا زلهم ولدناون دقهم ناو 5 عينة درجة اتبقعوا بطعمي طنقاقه كنسغورلون كنغورلون زغبا عالم بزقرصته
ዕላማን ኣካይዳና ኸድና ናተሰሓትና ስለ ዝኾንና ከመይ ማለት እዩ ባጃጅ ዝሰርሐ ንኽንደይ ሰብ ከም ተሳፍር ንሱ ይፈልጥ ንሕና 6-7 ንሳፈር እንድሕር ኮይና ንሰብራ ኢና ንባዕልና እውን ካልእ ሓደጋ ይበፅሐና ዝኾነ ቴክኖሎጂ ክስራሕ እንከሎ እቲ ዝሰርሐ ሰብ ነየናይ ዓላማ ብኸመይ ንሱ ይፈልጦ ገዛ ዝሰርሕ ሰብ እቲ ዝሰርሐ ነየናይ ስራሕ ንቢሮ ድዩ ንመደቀሲ ድዩ ንመምህሪ ድዩ ንሱ ይፈልጦ بتمساسال ملكعو إذا منفس علاماو نكوكع أكايداو انتا إذا مسل زبل اكذابير طرح يزفلطو نكذابير دما ملس فيلنا نعوو محتاتن ممرمارن يزدلي ببعلنا ندحر كيدنا جن نقاقا سلازي مرعى ويكع حدار مالت سبعي أف سبيتي زحادرلو سبيتي أف سبعي اتحادرلو حدا زخونلو مالتي مجمريا كوابؤم كواديؤم يفلاليو دحريو يتطابقو دحريو دما حدا يخونو بخماي تتباهلو بناي بيت كريستياننا أكايدا سرعات ناي بيت كريستياننا أكايدا حدا كجبر زغل اتم خلته منافستن معنات اتحدا منفس أو خلته سجا زلو ناو حدا سجا نكمصو بصلاتين طرح حدا يخونو زي ايكم تاكتسمر لي تقولوا سبيتي أب سبعايا سبعي أب سبيتو ويكع تحاطاطيتي تمرعاوتي مرعاويت أب سبعايا بعلامة بسجا بمنفساوي هيوت بمنواورو ناي اغزابير علامة بمسخا حدا كتخون سبعي دما بخوم عينت حدا زخون له ازي بصلاتن طرحي يفصم بنجرا ايفصمن اتنصحاتو زلنا بسوا بطجي بويسكي لعليون ود لعليون بزخونه ايخونن حايل سب بمسلاف ايخونن رأيلي بزبل ايخونن እንኳን ዶ ዘይብልኻ ተለቅኻ ተመርቅኻ ሃሊ ካውን እንተኾነ ነዞም ናይ እግዚአብሔር ዕላማ ዘፈጽሙ ተባዕታይን ኣነስታይን ሓደ ክኸውን ዝኽእሉ ሓደ ምስኾኑ መንፈስ ክወልዱ ኣብ ስጋ ዘሎ እንደገና ንሱውን መንፈስ ከምዝ ንሕና ኣብዚ መሊእናዮ ዘለና نكبازو حندحر كوينو نعوم كحجز زخيل حاجز مهاو يبلت مخنياتو اتي اكزابير زدليو منفس نكخون اندحر كوينو نا اكزابير سرح نا اكزابير صقا نا اكزابير صباي كحادروم يقبعزوم سبازيومو انت حادروم صبوق زخونو مراحتي بيتا كريستيان صبوق زخونو مراحتي هاجر مرحت سدرا نعلم نابتخكلنيا منقد كلوطو زخولو زيغاتا تيفريو بزيخون جيغا علامان منقدن ويك عفطاطمان انتوسيدنا يغن اتي انرئيو زلنا بلشو اكايدان هيوتن سلام زيولو زحرفف انوابرا فتحن غسقلنان نمنغستون ጉዳይና ሆነ ዘቸግሮ ንቤተ እምነትናውን نكاهين نابوتات نتقلال بيت كريستيان شخم زخون بحاصيرو اغزابير اتي زدل علامه صبوق فرا بصبوق زباده بصبوق نمريت زملء كوينو سلا زيرخوا حمد راح يزخون ويكعاسو إلو منفس راح يزخون هيوت زيولو زي عبي زدرقه مالت زسرق زعمز زصالا زحسو زجبربر زتالل ليوا قطافي اماساني زخونه منفسي يزفطر اندحركم خوينو بتي እግዚአብሔር ዝደልዮ ስርዓትን ሕግን ጸሎትን ጸጋን እንተ ኮይኑ ግን
بنابية كريستيان تكلل كاب مقبن كاب فستفاسسن كاب رؤيلين كاب زي زبلنا يوم قوقيات سب سرح علامان سب سرح أكايدان أفتصاطمن نابية كريستيان ناي قدوس مصحافن زي كونه بو نخيد اندحر كوينا اتي النارئنا يزمصانا النرئي زلنا ازي يزخون سلازي علامة حدار حدا منفس نابزوح زبازاح أكايدو دما بنا እግዚአብሔር سرعات حقن خيد بزخيل ازي يكون زقبو يبلنا تبلنا بيت كريستيانون بزي منقد بزي اندحر نخيد اندحر كوينا نحنا تخكلنيا ميكائيل النتو جبريل النتو كالي قدوس ملأك النتو حيزو خمز خيد نحنا ون بخوم عينت توليدنا عابينا تحاطينا ويكعا تمريطنا بمرعى بيلنا بتصولتن حقن زبلنا يو حاده خوينا اندقنا نبعلنا تبعتاين آنستاين ولدنا بناي እግዚአብሔር ጸጋታት እና መላእና ማለት በጾም በጸሎት በስግደት በአምልኮት ቅዱሳት መጻሕፍቲ በመንባብን በመምጋብን አፍቲ ትክክለኛ ፍረ ንበጽሕሞ መወዳእታ እዚ ዓለም እዚ ኣኽለካ ወዲኻ ኢኻ በጽሕኻ ኢኻ ፈሪኻ ኢኻ ንረብሓ በጽሕኻ ኢኻ ኣፍሪኻ ኢኻ ካብ ደጊም ናባይ ተመለስ ናብ መሬት ዘይኮነስ ናባይ ተመለሲ ይብለና ኣምላኽና ናብ ከምኡ ዓይነት እንምለሰሉ ፍረ ኣፍሪና መንፈስ ቅዱስ ዝሕጎሰሉ ኣብ ምድሪ ዘለው ህዝብታት እውን ጸጋ ናይዚ ቅዱስ ዝሳተፍሉ ይግበረልኩም ግልጽ ዲ ይርዳኩም ኣለዶ ይርዳና ዲ ዘሎ እሞ ብኸም ዓይነት መንገዲ ዲና እናመጻና ወይ ከዓ ንኸይድ ዘለና ከባቢና ከመይ ዝመስል ትርእይዎ ዲኹም ዘለኹም ንርእዮ ዲና ዘለና ካብ ጫፍ ክሳብ ጫፍ ዳስ ሰርሕና መኪና ዘይተሓልፈሉ ንሱ ድዩ ፍረ መንፈስ ቅዱስ ከፍሪ ካብ ጫፍ ክሳብ ጫፍ ብዙሓት ሰባት ዓዲምና መስተን መብልዕል ብምፍሳስ ድዩ ወይስ بعرسنا سلذين تأمامن سب كمسجننا عنجتيه عبيتيه الدعويتا إجله إنبيتا إجله زنمرة صبحي زنمرة سلفي زنمرة مبلع المستاين لعلم التحتمل أزيديو تفكر الناس خوانا حسان تفكر الناس خوانا ولدو كأرز ويكعكهنز سالساي ما علتكوا فتح كجمهور يوم بجنزة انتهين صانيحهم كو خالق خون إياه خلت سلسة وليدمون اتم قلعون فح بتشير كم دك زاقراك خون إياه فح بتشير مالد دماء زيخون الرأيان أملاخاختان زيخون قبرن حيزم أين منقستي أين بيتك زيابير نبيتك رسيان علم لم نترف مالتي سلازي خمزي كين خون اتعلامة ناي حدار عنتو مجمريا يوحنس وانجيل معراف شدشته حاونا انت نبدو سميعي نيرا اكزيابير اوانا كحدر نحنا دما اوو كنحدر محدرينا دما بسقاو بقدس دمو ابيلنا ايو يبل نيرو اذيون بتمساسال ملكعو اتم منفس بلنا يسب نكباذا هندحر خوينو اتا انسيتي افت تبعتاي بمنفسن بسنة لبونان بسقان بإيكونومين بعلامان اتتبعتايون أبقى بخومو عينت بقدوس سقان بقدوس دمن بصلاتن قريوم حادارم مسريتم بحوار من نمبر امني أبلع الامني كم زنبر خلو سب أوشت سب مالتي إذا مالتنا يخلت يوم سقات شفليك هذا يكون بمشتر بمنفسك زيابير بصقاك زيابير قل حادك خوون اللي خمز خولو
ግልጽ መርቱዕለና ንኣብነት እቲ ዝውለድ ቆልዓ ካብ ናይ ተባዕታይን ናይ ኣነስታይን ደም ሓደ ደም ይወፅእ ማለት እዩ እዚ ማለት ሓደ ስለ ዝኾነ ሓደ ተዘይኸውን ኣይንርእየን ሓደ ምዃኖም ማለት እዩ ግን ሓደ ምዃኖም ብውላዶም ሓደ ሰብ ኣነ ካብ ኣቦይን ካብ ኣደይን ያው ካብ ክልተ ማለት እዩ ኣነ ሓደ ኮይነ ኣለኹ ማለት እዩ ኣነ እውን ብኸምኡ ዓይነት እዚ ማለት እዩ ብናይ እግዚኣብሔር ኣካይዳ ብምስጢር ሓደ ምዃን ዝብል እቲ ብዋናነት ድማ እቲ ሓደ መንፈስ ከምቶም መላእክት ሓደ ኮይኖም ተባዚሖም ዝመፁ ብፅርየት ዘለው እቶም ገሊኦም ገዲፍና ዘይፀረዩ ማለት እዩ ንሕና እውን ከምኡ ዘይፀረና ከም ዘለና ኩሉ ዝፀረየ መንፈስ ሰብ እዛ ምድር እዚኣ ክመልኣ እግዚኣብሔር ክሕጉስ ዝኽእል ምሕጓስ ማለት ድማ ክብሩ ክገልጽ ዝኽእል ኢሳይያስ ምዕራፍ 43 ቁጥር 7 ማለት እዩ ተባዕታይ ይኹን ኣነስታይ ካብ ሰሜን ካብ ደቡብ ካብ ምስራቅ ካብ ምዕራብ ናብ ሓደ ይምፅኡ ዝፈጠርኽዎ ዝሰራሕኽዎ ንምስጋናይ እዩ ንዓይ ከኽብር ንዓይ ከመስግን ናተይ ክብሪ ናተይ ስራሕ ናተይ ዕላማ ክገልጽ እዩ ተባዕታይ ኾነ ኣነስታይ እቲ ሓደ ሰብ ይብለና እዚ ድማ በቲ ትኽክለኛ ሓዳር እንተ ተመስሪትና ክንገልጽ ንኽእል ማለት ምናልባት ኣቦታትና መነኮሳት ሓደ ጥያቄ ክነልዕል ንኽእል ንሶም ውሳኔ ወሲኖም ኣይ እቲ ካልእ ሰብ ብጾታ ናተባዝሐ እቲ መንፈስ ከባዝሕ ይኽእል እዩ ንሕና ግን ንባዕልና ኣብ ዘሎ ኣጽሪና እቲ ብስጋን ብኻልእን ዝባዛሕ ዘሎ ንዕኡ ናይ እግዚኣብሔር መንፈስ ብጸሎትን ብምስጥራትን ሓገዝ እንሓገዝና ንዕኡ ኣብኡ ምህናፅ ወሲና ኣለና ስለ ዝበሉ እዩ ንዕኦም በዚ መንገዲ ጥራሕ ንኸዶ ማለት እዩ ንዓና ግን እዚ ህዚ እናተነጋገርናዮ ዝጸናሕና እግዚኣብሔርና ምህረና ዝጸንሐ ኣካይዳን ዕላማን ሓዳር እንታይ እዩ ብመጽሓፍ ቅዱስ ወይ ብቤተ ክርስቲያንና ኣስተምህሮ ዝብል በዚ እናርአናዮ ዝመጻና ካብዚ ወፃኢ ዝኸውን ኣካይዳ ግን ወይም ዕላማ ሰብ እዩ ኣፈጻጽማ ሰብ እዩ እግዚኣብሔር ዘይሕጎሰሉ ንሕና ንሰሓተሉ ከምቶም ዝተበላሸውን ዝወደቁን መናፍስቲ መላእክቲ ከምኡ ኢና ክንኸውን ማለት እዩ ስለዚ እዙይ ተረዲእና እቶም እንሰርሖም ዘለና ጌጋታት ንሕና እናኣረምና ኣብ ቀጻሊ ስርሕውን እናስተኻኸልና ወለዲ እውን ንደቅኹም ብናይ ቤተ ክርስቲያን ስርዓትን ሕግን እትመርሕሉ መንገዲ ናብ ቤተ ክርስቲያን እናመጻኹም እተምህሩሉ ካልእ መንግስቲ እውን እንተኾነ ብኸምዚ ዓይነት ዝተሃነፀ ወለዶ ንዕኡ ይጠቕሞ ብሓደ ስርዓት ብሓደ ሕጊ ሰላም ዝበሃል ሙሉእ ህይወት ዝበሃል ልምዓትን ዕብየትን የምፅአሉ ኣብዚ ፖሊስ ኣምጻኹ ወታደር ሰራዕኹ ንሓላዊ ተገደድኹ በጀት ካበይ ከምፅእ ዝብለሉ መንገዲ የለን በጀት ማለት ሓላዊ ማለት እቲ ስርዓተ ቤተ ክርስቲያን እቲ ሕገ ቤተ ክርስቲያን እቲ እግዚኣብሔር ዝሃበና ሕገ ተፈጥሮ ብኡ ምኻድ ጥራሕ እዩ ዝኸውን ማለት እዩ ክብሪ ምስጋና ንዕኡ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ወንጌለ መንግሥቱ ለክርስቶስ መንግሥቶ ወጽድቆ ዘአወፈየኒ አወፈይኩከ ስዑ እስመ ቀርበት መንግሥተ ሰማያት